سنة كلتا ጻውዒት ንምግልጋል ንእግዚአብሔር በሐጎስ ተገዝኡ ኣብ ቅድሚኡ በእልልታ ምጹ መዝሙር ዳዊት ምዕራፍ 100 ፍቅዲ 2 ንኣምላኽ ምግልጋል ሓጎስን ዕጋበትን እዩ ዘስዕበልካ ኩለንትናና ንዑ በይኑ ምስ ነግዝእ ኣምላኽ ብህይወትና ይኸብር ንሕና ድማ بهلوناو أب هيوتنا نبارخ سلازي نفس وكف معلتاتنا نعوه بخلو نجرنان بملؤ لبنان نقلقلو صلوت قويتاي بحقوس كجزاء كان بقللتانا بخاك مدزن فقد اللي لومي بسم كان خالقوت كمي جيري خمز بارق هرئيني آمين